جی السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ تے ناظرین، ایں ویلے اساں موجود ہیں تحصیل کوٹ چھٹہ دے اندر، شوروم تے ٻیٹھے سے اور ساݙے نال جیڑھیاں ہستیاں ٻیٹھن، ماشاءاللہ عظیم ہستیاں ٻیٹھن اور ساݙے نال ساݙے خوبصورت استاد محترم، خوبصورت لفظیں دے مالک، سرائیکی تحریک دے اڳواݨ اور پریس کلب دے سرپرست اعلیٰ سید فرحت عباس شاہ صاحب، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ آؤ انہیں کنے سݨدے ہیں خوبصورت جئی شاعری، او وی اردو وچ۔ مہربانی۔ اردو وچ نظم، غزل سݨدے ہیں۔ سئیں، میں بنیادی طور تے سرائیکی تحریک دا کارکن ہاں سئیں۔ صحیح۔ تے بہرحال لوگیں دے وچ نسلی اور ثقافتی ہم آہنگی دا کم کرݨ۔ بالکل۔ اور تاکہ ساݙا وسیب ہک ٻئے نال جڑیا، ہک ٻئے دی بھرپی اور دوستی نال رہے۔ بے شک، بے شک۔ تے میں بہرحال اردو غزل ہک پیش کریندا جناب دی خدمت وچ۔ واہ واہ، ارشاد، ارشاد۔ مزاج تند زمانے کے سب کا لشکر ہے۔ واہ واہ، واہ واہ۔ مزاج تند زمانے کے سب کا لشکر ہے۔ واہ واہ۔ قبول و بہم کہاں ہر کوئی سوداگر ہے۔ کیا بات۔ متاع قلب میں کتنے ہی دوست، متاع قلب ہیں کتنے ہی دوست دنیا میں۔ واہ واہ، واہ واہ۔ ہیں کتنے جن کا ہمیں ساتھ بھی میسر ہے۔ واہ واہ، واہ واہ۔ متاع قلب ہیں کتنے ہی دوست دنیا میں۔ واہ واہ۔ ہیں کتنے جن کا ہمیں ساتھ بھی میسر ہے۔ واہ واہ۔ تعصبات ہمہ قسم چھٹ ہی جائیں گے۔ ہمارا صدق و عمل آپ اپنا ہمسر ہے۔ واہ واہ۔ ہمیں خبر ہے کہ کتنے دکھی رہے ہیں لوگ۔ کیا بات ہے، واہ واہ۔ ہمیں خبر ہے کہ کتنے دکھی رہے ہیں لوگ۔ واہ۔ معاشی کیفیت اب پہلے سے تو بہتر ہے۔ واہ واہ۔ خلوص، عقل و خرد، مصلحت فقط حق کی۔ کیا بات ہے، واہ۔ خلوص، عقل و خرد، مصلحت فقط حق کی۔ کیا بات۔ بتان سود و زیاں کیا ہیں، عشق منکر ہے۔ واہ واہ۔ بتان سود و زیاں کیا ہیں، عشق منکر ہے۔ واہ واہ۔ درست سمت حقیقت شناس راہ عمل۔ واہ واہ۔ درست سمت حقیقت شناس راہ عمل۔ واہ واہ۔ دل بشر تو توانا ہے اور بہادر ہے۔ کیا بات۔ دل بشر تو توانا ہے اور بہادر ہے۔ واہ واہ۔ جہاں بھی حسن ہو، آراستگی ہو، دلکشی ہو۔ واہ واہ۔ جہاں بھی حسن ہو، آراستگی ہو، دلکشی ہو۔ واہ واہ۔ یہ کم نفس تو انہی راہوں کا مسافر ہے۔ واہ واہ۔ کیا بات ہے۔ یہ کم نفس تو انہی راہوں کا مسافر ہے۔ واہ واہ۔ جہان بھر کی جنایت ہے ہیچ حق برتر۔ واہ واہ۔ جہان بھر کی جنایت ہے ہیچ حق برتر۔ واہ واہ۔ حکیم ازل و ابد حکمتوں پہ قادر ہے۔ کیا بات۔ حکیم ازل و ابد حکمتوں پہ قادر ہے۔ واہ۔ چلے جو دل کے قریں کارزار ہستی میں۔ واہ واہ۔ چلے جو دل کے قریں کارزار ہستی میں۔ واہ واہ۔ جو ماورا کو دے معنی ہمارا رہبر ہے۔ واہ واہ واہ۔ جو ماورا کو دے معنی ہمارا رہبر ہے۔ واہ واہ۔ مقطع عرض سئیں، وفا کے راہی ہو فرحت آسان باش رہو۔ واہ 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 واہ۔ وفا کے راہی ہو فرحت آسان باش رہو۔ کمال۔ کہ حق پرستی وفا کیشی جنس نادر ہے۔ واہ واہ۔ مزاج تند زمانے کے سب کا لشکر ہے۔ کیا بات ہے۔ قبول و بہم کہاں ہر کوئی۔ زبردست۔ اے ہے سئیں خوبصورت اردو شاعری جناب سید فرحت عباس شاہ صاحب دی۔